نمشيو دابا l'exercice 9. قالك dans un espace probabilisé ETP قالك on considère deux événements A et B. Question 18 قالك on suppose que P de A égale 1 sur 5 et P de A union B égale 1 demi. Alors قالك si les deux événements sont incompatibles, alors P de B égale 1 sur 10. Et si les deux événements sont indépendants, alors P de B égale 3 sur 8. Si si A ne peut être réalisé que si l'événement B est réalisé, alors P de B égale 1 demi. Dès que si B est réalisé, alors A aussi réalisé. شوفوا A قالك si les deux événements sont incompatibles, alors P de B égale 1 sur 10. Donc deux événements sont incompatibles A et B. هذا المعنى ديالو أنه P de A inter B égale 0. هو المعنى ديال deux événements sont incompatibles. بالتالي P de A union B يكون فقط هو P de A plus P de B. دونك ما يكون زيد عليهم P de ما يكونش ناقص عليهم P de A inter B حيت أصلا كيساوي 0. دونك عندنا P de A union B راه هي 1 demi. دونك حنا تنقلبو على P de B عندنا P de A راه هي 1 sur 5. بالتالي P de B هي 1 demi moins 1 sur 5. Donc lié 5 moins 2 sur 10 lié 3 sur 10. Donc ماشي هي 1 sur 10 اللي عطينا في لا كيسيون. دونك A خاطئة. شو دابا ب قالك si les deux événements sont indépendants, alors P de B égale 3 sur 8. Donc je كندوي على deux événements sont indépendants. Donc ça veut dire أن l'intersection ديالهم donc P de A inter B يساوي لنا produit ديال probabilité ديال les deux événements. Donc هنا عندنا P de A راه هي 1 sur 5. عندنا P de A union B 1 demi. نقلبو على P de B. Donc P de A union B كنعرفو القاعدة هي P de A plus P de B moins P de A inter B اللي هي P de A fois P de B. دابا نعاودو P de A union B كنعرفوها هي 1 demi. Donc P de A هي 1 sur 5. Donc P de B راه معندناش. Donc P de A هي 1 sur 5. Donc P de B. Donc 1 demi moins 1 sur 5 حسبناه قبيله هي 3 sur 10. Donc P de B moins 1 sur 5 هنا نوحدو المقام تولي 5 sur 5 moins 1 sur 5 هي 4 sur 5 P de B. Alors P de B égale 5 fois 3 sur 4 fois 10. Donc 5 fois 3 sur 4 fois 10. Donc هنا نختازلو 5 مع 10 غتبقى لنا لتحت 2. Donc 4 fois 2 هي 8. Donc تبقى لنا الفوق 3 وتحت 8. بالتالي P de B هي 8 3 sur 8. Donc B صحيحة. Donc si قالك si A ne peut être réalisé que si l'événement B est réalisé, alors P de B égale 1 demi. هنا قالك A ما يقدر يتحقق حتى يتحقق B. هذا المعنى ديالو في probability conditionnel بكل بساطة. في احتمال الشرطي المعنى ديالو أنه احتمال تحقق الحدث B علما أن A محقق هو 1. أصلا A ما يقدر يتحقق حتى يتحقق B. وبالتالي الاحتمال ديال تحقق B علما أن A محقق هو 1. نمشيو للقاعدة الأصلية ديال الاحتمال الشرطي. دونك P de A علما أن B محقق هي P de A inter B على P de A. دونك هادي غتساوي لنا 1. إذن هذا كيعني لينا أن P de A inter B إيكال P de A. دونك إلا عوضنا P de A inter B القاعدة ديالها هي P de A donc plus P de B moins P de A donc union B égale P de A. donc شلنا P de A مع P de A تبقى لنا
بي دو بي هي بي دو أ إونيون بي اللي عطانا لينا حنا اللي هي ان دومي، وبالتالي جواب سي جواب صحيح. إذن هنا عرفنا بأن جوج أجوبة صحاح، وبالتالي دي غيكون خطأ. دونك دي نتأكدو أن دي خطأ. قالك هنا سي بي إي رياليزي ألوغ أ إي أوسي رياليزي. دونك هذا شنو هو المعنى ديالو في احتمال يكون شرطي؟ كما شفنا في السابق المعنى ديالو أنه احتمال تحقق أ علما أن بي محقق هو واحد. علاش؟ حتى شفنا في السؤال السابق سي أ نو بو إتر رياليزي كو سي ليفينمون بي رياليزي. السؤال السابق بحال قالك سي أ رياليزي ألوغ بي أوسي رياليزي، ما هنا دي قالك العكس، قالك سي بي رياليزي ألوغ أ أوسي رياليزي. دونك هذا المعنى ديالو في احتمال الشرطي أن بي دو أ ساشون بي إيكال أن. دونك بي دو أ ساشون بي راك كما كنعرفو راهو بي دو أ انتر بي سور بي دو بي إيكال أن. دونك هذا المعنى ديالو أن بي دو أ انتر بي إيكال بي دو بي. كذا مشينا ليه بالقاعدة اش يعطينا؟ يعطينا أنه بي دو أ بلس بي دو بي موان بي دو أ إونيون بي إيكال بي دو بي. حنا عارفين الجواب خطأ، عشان نتأكد. دونك هنا بي دو بي مشي مع بي دو بي، دونك تبقى لنا بي دو أ هي بي دو أ إونيون بي. حنا كنعرفو أن بي دو أ هي أن سور سانك، و بي دو أ إونيون بي هي أن سور دو. دونك أن سور سانك إيكال أن سور دو، هادي أبسورد هنا، بالتالي دي جواب خاطئ. نمشيو دابا ليكزارسيس 10. قالك dans un concours la liste d'attente est constituée de un candidat et un supérieur ou égal 4 ordonnées suivant l'ordre de mérite. Les deux amis se trouvent dans cette liste. On considère les deux événements. Donc A, que les deux amis soient situés l'un après l'autre, et que B, les deux amis soient séparés par un troisième candidat. Donc question 19, que la probabilité PA 1 sur 1, le 2 sur 1, le 2 sur 1 facteur 1 moins 1, ou le 1 sur 1 plus 1 sur 1 moins 1. Donc dans un concours, la liste d'attente فيها un candidat. يعني فيها candidat 1, candidat 2, candidat 3 حتى candidat N. Donc deux amis se trouvent dans cette liste. Donc deux amis يعني supposons أن هاد les deux amis هما C1 مثلا و C2. Donc candidat 1 et candidat 2. Supposons أن هاد les deux amis سميتهم C1 و C2. Donc l'événement A قالك les deux amis soient situés l'un après l'autre، يعني يكونوا ملاصقين مع بعضياتهم في الترتيب، يعني يا اما واحد الاول والاخر الثاني، ولا واحد الثاني والاخر الثالث، ولا واحد. اول حاجه عندنا كاردينال ديال اوميغا، سميو اوميغا هو جميع الامكانيات. دونك كاردينال ديال اوميغا يكون هو ان فاكتوريال. عندنا ان كونديدا يعني الطريقه باش نقدروا ندير، اذا الطريقه باش نقدروا نديروا لهم الترتيب هو ان فاكتوريال، هي ان فوا ان موان ان فوا ان موان هي ان فاكتوريال. دونك هاد كارت دو اوميغا هو كاردينال ديال جميع الامكانيات، هو اللي غادي نقسمو عليه في بروبابيليتي من بعد. اذا اول حاجه سي ان باش طيح حداها سي دو، شحال عندنا من شوا؟ نقدر سي ان و سي دو طيح في الترتيب الاول والثاني، اولا في الترتيب الثاني والثالث، ولا في الترتيب الرابع والخامس. بقاو غاديين حتى الترتيب ان موان ان والترتيب ان. اذا شحال من امكانيه؟ عندنا ان موان ان من الامكانيات باش طيح سي ان حدا سي دو. مثلا الا افترضنا عندنا 5 كونديدا، مثلا عندنا كونديدا 1، عندنا كونديدا 2، كونديدا 3، كونديدا 4، كونديدا 5. دونك يا اما سي 1 و سي 2 غيطيحوا في الاول والثاني، اولا سي 1 و سي 2 الثاني والثالث، اولا سي 1 و سي 2 الثالث والرابع، اولا سي 1 و سي 2 الرابع والخامس.
دونك 4 الامكانيات. حنا عندنا 5 اليف يعني 4 الامكانيات باش طيح سي ان مع سي دو. دونك الا كان عندنا ان كونديدا كنترجموها ب ان موان 1 بوسيبيليتي. ونفس الشكل هنا سي ان و سي دو كتبقى تغير، كتولي سي دو سي ان سي دو سي ان سي دو سي ان، يعني كتبقى تغير. بالتالي غتولي عندنا 2 فوا ان موان 1 بوسيبيليتي باش نحطو سي ان و سي دو. اذا دابا دوينا غير على سي ان و سي دو. بالنسبه لي زوت كونديدا شحال بقى عندنا من كونديدا؟ الا حيدنا سي ان و سي دو غيبقى عندنا ان موان 2 كونديدا. يعني الطريقه باش نقدروا اغونجيو ان موان 2 كونديدا باش نقدروا نرتبهم هي ان موان 2 فاكتوريال. وبالتالي بي دو ا يكون هو 2 فوا ان موان 1 فوا ان موان 2 فاكتوريال سور كاردينال ديال اوميغا اللي هو ان فاكتوريال، اللي هو 2 فوا ان موان 1 دونك فوا ان موان 2 فاكتوريال. دونك نفكو ان فاكتوريال تاهي نردو هي ان فوا ان موان 1 فوا ان موان 2 فاكتوريال. دونك شي ان موان 2 فاكتوريال مع ان موان 2 فاكتوريال ان موان 1 مع ان موان 1. دونك تبقى لينا لو ريزلتا هي 2 سور ان. هذا الجواب الصحيح هو الجواب بي. Là pour la question 20 قالك la probabilité P de B. Donc l'événement B شنو هو les deux amis soient séparés par un troisième candidat، يعني كومبيناتهم واحد. دونك باش يكون بيناتهم واحد حنا شحال عندنا من كونديدا؟ قلنا عندنا ان كونديدا سي 1 سي 2 سي 3 جوسكا سي 1. لاحظ معايا في المره اللي فات قلنا سي 1 سي 2 باش يطيح حدا بعدياتهم خصنا ان موان 1 بوسيبيليتي وكتضرب في جوج حتاش كنقلبو، حيت سي 1 و سي 2 عندنا سي 2 سي 1 دونك كتولي جوج فوا ان موان 1. دابا غنشوفو الاخرى، غنشوفو انهم سيباري باغ ان تخوازيام دونك يكونوا بعاد بواحد. دونك مثلا نفترضو كاينين 5 لي كونديدا كيفما شفنا في السابق. نفترضو ان سي 1 هو الاول، من بعد غنضربو في جوج بحال نفترضو من بعد ان سي 2 هو الاول. دونك سي 1 هو الاول يكون سي 2 هو الثالث. الا كان سي 1 هو الثاني يكون سي 2 هو الرابع. الا كان سي 1 هو الثالث يكون سي 2 هو خامس. اذا شحال عندنا من امكانيه؟ ان موان 2. حتى هنا عندنا 3 الامكانيات، كانت عندنا 5 الكونديدا ولاو عندنا 3 امكانيات. الا بغينا نترجموها بان نديرو ان موان 2 يعني كيتناقصو جوج. علاش دابا كنقلبوهم كتولي سي 2 سي 1 سي 2 سي 1 سي دونك كتضرب في جوج. دونك 2 فوا ان موان 2. دونك حنا اختارينا سي 1 و سي 2. شحال بقى عندنا من كونديدا؟ بقى عندنا ان موان 2 كونديدا. وبالتالي باش الطريقه باش ارونجيو ان موان 2 كونديدا هي ان موان 2 فاكتوريال. دونك سيو كاردينال اللي هو ان فاكتوريال هذا هو بي دو بي. دونك هنا غيساوي لينا 2 فوا ان موان 2 دونك فوا ان موان 2 فاكتوريال سيو ان فاكتوريال نفكوها تولي ان فوا ان موان 1 فوا ان موان 2 فاكتوريال. دونك شي ان موان 2 فاكتوريال مع ان موان 2 فاكتوريال. دونك لا بون ريبونس هي لا ريبونس سي. دونك إذن هنا غير واحد الإشارة فقط. هنا في l'événement B قالك لي دو زامي سوا سيباري بار ان تخوازيام كونديدا. هنا أصلا خصهم يقولوا لي دو زامي سوا سيباري باغ هنا ان سول كونديدا. هاد تخوازيام فيها واحد اللبس، هاد تخوازيام فيها واحد اللبس. دونك فاش كنقولو تخوازيام يعني يقدرو يكونو سيباري باغ ان تخوازيام كاتخيام اولا باغ غير ان تخوازيام فقط اولا باغ ان تخوازيام كاتخيام سينكيام. دونك هنا فيها مشكلة ان تخوازيام فيها مشكل. هنا
ان سول تخوازيام او لا ان سول كونديدا، هادي فيها مشكل. المهم حنا جاوبنا انطلاقا من الاجوبه اللي عاطينهم. اما نورمالمون الجواب الصحيح ديال باغ ان تخوازيام الا بغينا الجواب الصحيح راه هو بي دو بي. الا قلنا باغ ان تخوازيام راه هذا في الحقيقه الا بغينا نجاوب على السؤال هو الحدث المضاد ديال ا. دونك بي دو بي هو واحد ناقص بي ديال ا، هو واحد ناقص دو سور ان يا نا ان موان دو سور ان. الا بغينا نجاوبو صراحه على بي دو بي، حيت ان تخوازيام راه مكيعنيش غير ان تخوازيام فقط، يقدر يكون تخوازيام فقط او لا تخوازيام كاتخيام او لا. دونك هنا ما قالش لك اكزاكتومون ان تخوازيام، او ما عطاكش شي حاجه باش تقول بالضبط انه راه غير واحد فقط. دونك هنا فيها مشكل. على اي حنا جاوبنا انطلاقا من الاجوبه اللي عطينا وصافي. دونك لا بون ريبونس هي لا ريبونس سي.